بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے ویورز، تساں تکی رہے ہو AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے اج جڑا ولاگ او منگلا ڈیم نے کنارے پر ہے۔ تے تساں کی پتہ کہ منگلا ڈیم نا پانی جڑا وے او فل ہونے آلا وے۔ جڑا اج نا لیول ہے او 1228 اس لے، تے 1242 پر تساں کی پتہ کہ پانی بالکل جڑا نا اینڈ ہوئی جانا وے۔ تے تساں کی دساں اج نے ولاگ وچ تے کہ منگلا ڈیم نے جڑا پانی ہے اس نی اس لے کیا پوزیشن ہے، کتھا تک پہنچیا، تے پانی جڑا وے او کتنے دناں تک جڑا وے او فل وی ہوئی جاسی۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے اس تو پہلے اگر تساں ہمارے چینل AK2PK ولاگ کی اگر تساں سبسکرائب نہیں کیتے آ تے تساں پلیز سبسکرائب کری کنو۔ ویورز، اے تکی سکنے ہو تساں کہ پانی جڑا وے او بالکل کنارے پر پہنچی آیا۔ اے سامنے تساں اپر تکنے او بائیک جتھوں گزریا وے، اے یعنی کہ اے اپر روڈ ہے تے اے اپر روڈ جانی پئی ہے اے آلی، ٹھیک ہے۔ تے اے پانی بالکل اتھے اینڈ پر پہنچی آیا وے۔ اے تھوڑے دناں تک جڑا پانی اے مزید اتھے اپر تک لگا جاسی تے اے جڑا ڈیم او فل ہوئی جاسی 1242 پر۔ ویسے اس نی جڑی بالکل ڈیڈ لیول ہے او 1250، لیکن 1242 جڑا ہے اس نا ایک اتھا تک بھرنے ہونے، 1242 تو اپر نہیں بھرنے اس کی۔ تے اس لے جڑا وے او انڈیا وی پانی چھوڑیا وے، کیونکہ ادھر وی جڑا وے سیلابی صورتحال ہے، تے او جتنا پانی ہے او سارا دریائے پونچھ وچ اس کھولیا وے۔ تے تکنے آں کہ اس نا اثر جڑا وے ادھر ساڑے منگلا ڈیم اپر وی ہونا یا نہیں۔ تے اے تساں تکی سکنے ہو۔ تے سارے تو خوبصورت ویو اگر تساں کی میں اتھا تکاں، تے اے تساں تکی سکنے سامنے کہ منگلا ڈیم نے پانیے نے اندر جناب تکو ساڑے سوہنے کشمیر نا جھنڈا، اے تکی سکنے ہو۔ ماشاءاللہ۔ ساڑی دعا ہے کہ قیامت تک جڑا وے او ساڑا کشمیر اسے طرح رہے۔ اساں نی دعاواں ہر پل ساڑے کشمیر نال ہن اور اللہ تعالیٰ نی ذات کرم کرے تے ساڑا کشمیر جڑا وے اے مکمل ہوئی جاوے۔ جڑا ساڑا کشمیر جڑا انڈیا نے قبضے چ ہے، او ساڑے کشمیر نال شامل ہوئی جائے۔ ساڑیاں بہت ساریاں دعاواں، تے تساں وی دعا کرے تے ہماری دعا پر آمین وی کہو۔ تے اے تکی سکنے ہو کہ کتنا خوبصورت لگن لگیا ساڑا جھنڈا، تکی سکنے ہو ساڑے کشمیر نا جھنڈا۔ ماشاءاللہ۔ ویورز، اے تکی رہے ہوساں کہ اتھا منگلا ڈیم نے اندر مچھیاں وی پکڑن لگے ہوئے ہن۔ اے تکی سکنے ہوساں مڑے کہ شکار ہے جڑا، او وی اپنے کنڈیاں شنڈیاں پائی کے تے جناب کرن لگے ہن لوگ اتھوں۔ اے تکی سکنے ہو کتنا خوبصورت ویو ہے ویورز۔ اے اپر روڈ ہے، اے تکے اتھوں گڈی گزرنی ہے، اے او تکی سکنے ہو۔ ٹھیک ہے، اے بالکل پانی جڑا وے، اے اینڈ پر آئی گیا وے۔ اور جڑا وے بہت زیادہ وی اگے لگے تاں 10 تو 15 دناں نے اندر اندر جڑا وے 1242 پانی ہوئی جاسی۔ کچھ جگہ تو تاں پانی جڑا وے اے بن کی کراس کری کے آبادی آلے پاسا وی لا گیا وے، رٹھوئے آلے پاسوں اگوں چندرالاں تے اسے طرح اگے سنگوٹ آلے پاسوں وی پانی جڑا وے او کراس کری کے تے دوئے پاسے لا گیا۔ تے ویورز، اے سی اج نی اپڈیٹ۔ میں آکھیا اج نا ولاگ تساں نال شیئر کراں کہ پانی نی جڑی صورتحال ہے او کتھا تکر پہنچی ہے۔ اے تکی سکنے میں بالکل پانی نے کنارے پر کھلتے آں۔ اے کسا لگنا کسا نشانی لائی ہے اتھے، اے سوٹی لائی کے اتھے لگنا کسا نشانی لائی ہے۔ اتھے تکی سکنے ہو کہ اے روڈ سی، اے اتھے بوٹنگ کلب ہونا سی کچھ دیہاڑے پہلے تک، تے او اگے تکر وی ہونا سی، او جھنڈا جتھا لگیا ہویا ہے اتھے تک۔ تے اتھوں اساں بہنے بوٹنگ کلب سی، اتھے سیر شیر کرانے سن۔ تے ہن تکی سکنے ہو کہ پانی جڑا وے او بالکل اے پہنچی آیا۔ تے ہن اے نال اپر سڑک ہے، ٹھیک ہے۔ تے اسے نال جڑا وے اج نے ولاگ وچ میکی اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، بہت سارا دعاواں چ یاد رکھے۔ اللہ حافظ۔